Yo، السلام عليكم شباب، كيف الحال؟ عساكم بخير؟ مستاش رجعنا لكم بمقطع جديد. طبعا يا عيال، مقطعنا اليوم بصخر. بصخر لازم دائما يجيب العيد، لازم. ما في يوم بصخر التزم في الميدان، ما في يوم بصخر تحصلونه ملتزم في الميدان، بس هو مش عسكري، لا مجرم هذا. اليوم عندنا مقطع حلو، مقطع جميل عن بصخر، ايش اللي صار فيه مع اخو وزير الداخلية والامور اللي قاعدة تحصل معاه، زائد اختبار تصويب. اتمنى المقطع يعجبكم، like، comment، share، see you. استمتعوا. تفضل تفضل تفضل. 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 أذكرك يا ناصر. ميدان تدريب. وين نروح؟ وين؟ يمين ولا يسار انا؟ اصطفاف اصطفاف. Okay. يعطي كلمة مسؤول تدريب بعدين. عند انتم مدربين ولا متدربين ولا ايش السالفة؟ لا، احنا متدربين. Okay. مشرف كذلك. 5 7. مدرب. الداخل جاني الطلق. الله ياخذ عدوهم. اي لا ما أدري. شنو، مو لابس درع هذا ولا شنو؟ الزاع. الحين يعني ما يصير البس درع ولا شيء؟ لا لا، ما يصير ما يصير. هو درعك اللي لابسنه تروح فيه. وهو يصير يلبس درع؟ يحق لك. لا لا، ولا واحد. هو على درعك اللي انت فيه. يعني بش تموت يا ابو صخر، نعرف الشيء. احنا ابو صخر. اسمع. وانتو؟ انا قابل شو اسمه للموت، ما عندي اي مشكلة للموت، انا انسان لا اخاف الموت. انت شاب. ايوه. انت مدرب؟ اكيد مدرب. ليش يعني تقول انت مستانس؟ انا مدرب يعني. Okay. ليه؟ لا، بس اسال يعني. بس انا يعني دامك انت اول مرة تحضر، صح؟ قالوا لك انك ممنوع تلبس درع ثاني؟ توهم الزملاء يقولوا لي ما الدرع اللي اكون انا فيه بس. ايوه، بس هذا هو، بس انتبه ها. لا. تستبعد. لا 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 لا، لا بس ما عليك، خلني. موفقين موفقين، ولا حد يتوتر يا جماعة الخير. والامور طيب. ما حد إن متوتر. شاء الله. لا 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 لا. يلا. يلا. خلي خلي ابراهيم صاحب، خليه لي. تمام. وين انا اروح؟ اي جانب؟ المكان تفضل، انت وين تفضل؟ انا اعرف اطلق من اليمين، ادري عاد من وين من اليمين. طيب هاي نروح هناك دائما كنت تحب من اليمين. يلا okay. وين هو؟ الحين كيف نبدا؟ 434 تسجيل دخول. معلوم، هل انت جاهز الان؟ صحيح. كذلك ما راح تستخدم لا مخدر ولا درع في حال بدأنا. ممتاز؟ فهمت؟ نبدأ بعد 1 2 3. اطلع عليه على طول يا ابراهيم، عيد يا طويل، عيد عيد. معلوم، راح نعيد. Okay، لا لازم اطلع على طول؟ ما عاد تنازلي، تطلع على طول. Okay. سرع وخذ. طلعت. حاليا انا جاهز. كذلك انا. 3 2 1. لا حرام. تعال بعد، اعطيك فرصة ثانية. الموجه. يبا. لحظات. طيب في الموجة. صحيح. جاهز؟ Yep. فهد جاهز؟ صحيح. 3 2 1. يا اخي انا هين ال aim، انا هين ال aim يا اخي، نزلوني معرقين كلهم، ايش في؟ ما في فرصة ثالثة؟ تصير، صارت معي قبل. تصير يا ابو صخر، تصير. خلك على المدرج ابو صخر. وين نروح؟ مدرج مدرج. Okay. في تبديل يا طويل العمر اذا اذا حاب تطلع فوق هنا يا ابو صخر. وين؟ Okay اناظرها. اطلع فوق انا عشان تشوف. اي واذا خلصنا خليك الموضوع لو في فوق فرصة ويا طويل بشوف العمر. وضعك. يلا يلا. عامر. اشكرك يا رسته. رسته منو؟ فهد. انا يا عبد الرحمن اسمه حقي انا 5 محاولات المفروض منزليني اقوى مدربين. رسته، فهد، المحزم، الحمار، سي جي. اكيد بنشق بس انا ما في شيء اسمه ابدا، ما في شيء اسمه بجيبها، جيبها بيمناك يا ابراهيم صخر. yep، ازهلني. شوف انا تعرف شو كنت الغلط اللي قلت لك اللي سويته؟ وش في المكان؟ لا المكان ايوه وغير آه. كذا. شوف الحين سلاح في يدي صح؟ يمديني إيه. اجري كذا شيء واقف aim انزل. احسن. yep، ما سويت ذي الحركة انا من أسمع. قبل، أتحسب ممنوعة. أسمع. ها. شفتك انا شفتك وركزت في اخطاء بسيطة، تمام؟ يلا جاهزين؟ تسوي زي كذا، صحيح. تمشي زي كذا. 3 2 1 جو. قصدك بطيء امشي صح؟ معهم حاليا عليه يحتاج. اي هذا راسك. لا ابغاك يمين يسار يمين يسار يمين يسار. يلا بس دور دور. ما قدرت تتشقلب، ما قدرت تتشقلب بس. يمين يسار يمين يسار. رايك؟ والله العظيم اني ارى فيك ملازما يا ابراهيم صخر. الله يسعدك. والله العظيم أنا لو ما نتخرم بس يعني. yep. مين عندي الشقة الثانية الحين؟ تعال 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 نتوسط عند هذا. يا وين ابراهيم صاحب؟ الله حي يا سيدي. ها. حياك الله. الله. ما اللي تبغى يختبر هذا هو؟ ايه اللي دق تحية في الميدان يا معالي. استريح استريح استريح. اللي دق تحية في الميدان. لا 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 لا، اديك تحية من قوة الهيبة. انا عارف انه ممنوع اديك تحية في الميدان، ولكن من قوة الهيبة. خلاص ما عندك مشكلة، خليك جاهز وبعدين شوي ننزل. بس جاهز انت اهم شيء. yep. اكيد. بعد جاهزين؟ جاهز قل. لا جاهز جاهز جاهز. مكان جاهز. خلاص شوي يلا. يلا. رسلان. تروح جاهزة. اسمع لازم ابش اول شيء. لا يا طويل العمر. لازم هذا حياك اخبار الله. يا أبيض. إبراهيم. ارفع يدك يا ابو صخر. ابشر. تشيل الدروع عني يعني؟ ليش ما اخذ 4 دروع؟ لا دي احتياط. ابغى اخرمه من هنا كنت اول شيء بداية، عرفتوا؟ جاهز. طيب يا طويل العمر جاهز. 3 جاهزين كلكم؟ ايه. زين. 3 2 1 push. بس احسن. والله انا اسف يا طويل العمر، انا اسف. هذا التليفون يا طويل العمر. الله يعينك. لا لا لا، الله ليش ايش الله فيكم؟ يعينك. ليش ايش سويت؟ والله الله يعينك. بلغوه. ليش تسوي زي كذا؟ ليش تسوي زي كذا؟ الله يعينك وسلم. الله يعينك. ليش ايش فيكم؟ احسنت ما عليك، احسنت ما عليك، تم اسقاطه بنجاح ما عليك. صار يعطيك العافية يا طول العمر، انا متاكد انك فايز ولكن تعطيه الفوز صح من التواضع عندك يا طول العمر. ارجع من جديد. اخر الساعة شوف. لحظات يا راندي. ارجع راندي. راندي و الحين يعني ركز ركز يا شايب ركز. اسمع ليش يرجعني من اول وجديد؟ يعطيكم العافية شاب توجه لي. يا ويلك يا ويلك بس انتبه. الحين اسمع تعال تعال تعال. الحين لو اسقطني هو شيء نحسب لي انا؟ انا اسقطت مرة. اتوقع في مباراة كمان بعدها لازم فرصتين لك. ايه. شد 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 يا ابراهيم شد. Yes. جاهزين؟ ايه. جاهزين. يلا 3 2 1 جو. لا حرام درع هو الكلب. ليش؟ احسنت ما عليك. الحرام. اي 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 اي. كوفو كوفو. يا طويل العمر دقيقة. أبو صخر، انت ما شاء الله عليك متفوق. الله يسعدك يا طويل العمر، ناجح انا صح؟ سجله له، سجله. الله يسعدك. نعطيه فرصة. لا خلاص، قال اعطاني الفوز حقي. الله يسعده، الله يسعدك يا طويل العمر، والله ما تقصر. حياك الله. طيب خلاص يا بروح البس درع. ابراهيم. بروح البس درع. خليك هنا. يلا بشيل درع بس. بشكل سريع. تحب لابس درع، انا عارف انه لابس درع. يب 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 والله اني خرمت، قسما لاني خرمته. الله حي الزمالة. انت متاهل ابو صخر؟ yep yep. اوف اوف، يلا جاي انا ناقصني دو، يعني ما ادري اذا انت جماعة. يا الدو، انا الدو حقك يا رسلان، اسهلني. حلو ممتاز. yep انا الله حيه. يلا دوركم، يلا تعال. انت الدولي معك، انزل لي. يلا يلا تعال هنا. افضل شيء نحشر لهم. انا احاول اني اركض بمسك يسار. yep. لا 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 تمسك، لا تمسك يسار على طول، لا تعطيهم ان احنا متفرقين على طول. yep. خرمهم من ورا السيارة اول شيء، عرفت؟ اذا تفرقوا انا بروح يمين، انت روح يسار. اهم شيء توهر ولا على حد الخشب. يلا yep yep yep. نفوكس واحد، حاول نفوكس واحد. صحيح؟ تمام. دقيقة. التنازل يا عم. دقيقة. جاهز ولا لا؟ غير صحيح، دقيقة. جاهز؟ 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 جاهز. عامر سجلي. جاهز جاهز. جاهزين يا بل؟ جاهزين عامر. علم راح ابدا العد التنازلي حاليا. 3 2 1 باشر. روح روح. yep yep yep. يا اخي لا حرام. لا تقول لي اسقطها. رجال رجال يا توماس، علي بالحرام رجال يا توماس. لا حرام والله، حرام والله، حرام. في محاولة ثانية؟ في yep. اقول لك هم على طول صابوني ترى من هنا. yep yep yep. اول ما كان focus. yep yep. توماس لا تنسى كذا ما اعرف اي البلاغات يا توماس. سلام. جاهز يا بل؟ صحيح. هو تعشى توماس؟ ولا yep. جاهز؟ 3 2 1 قول. 15 اطلقنا عليهم. لا حرام، طلعت السيارة بالغلط والله حرام. فوكسوا اثنين يا الله. انت رقيت ليش؟ صار عندي خطأ. دقيقة تعال تعال يا بل. تعال تعال تعال، المحاولة الثالثة، المحاولة الثالثة طلعنا فوق السيارة. يعني. صار عندي خطأ هنا أنا في العضلة، عرفت؟ كلم، روح كلم فهد. وين فهد؟ وين دقيقة؟ الخطأ ذا لو صار قدام المجرمين ما وين فهد؟ وين فهد؟ لا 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 يعني أنت تعرفني أنا شايب، أنا شايب يا بل. انت قصر مرتين ترى، مرتين. yep ما تحصل اخطاء يعني هذه كلها اخطاء. شايب ايش تبي بالشهادة؟ ايش ابغاها يا رجال عشان اترقى. يا سيدي يا سيدي احنا يعني تعرف انا عندي عضلة شوي كانت تعبانة، عرفت؟ وحصل خطا في الاختبار من بدر من العضلة حقتي ومت، عرفت؟ فنتمنى ان نعيد الاختبار لو سمحت. يعني قالنا بل او راكان خالد قال كلمة ملازم يعني عندك كلمة عشان العضلة وكذا. هل تشوف يا ابو صخر عذرك هذا يسوى ان نخليه لا غير صحيح، غير صحيح. لكن علي بالحرام يا سيدي لو تعيد لنا الاختبار لا اجيب لك مفطح. الكبر والصغر مو واحد حضرتك. ايوه مفطح. يعني اليوم سامرة القصة بس ازهل. ها يا سيدي اسمع، ما نبي مفطح، لحمة حاشي بس ازهل. سيدي حاشي سامرة لا في القسم بس ازهل يا سيدي. عمر اخذ معك، نعطيهم فرصة ولا لا؟ ما نعطي من؟ في جولة ثانية ولا؟ احنا اثنين، احنا اثنين. لان الحين نلعب اثنين، انا وتوماس اثنين ضد اثنين. انا وانت. لا لا لا، عادي انا وياك يا سيدي لا، نخش. خلاص انت وياه، انت وياه. ايش رايك؟ نعطيهم فرصة يعني؟ لازم الشهادة مرة يلا واحدة يلا، بدل يستاهلون التدريب. يستاهلون، يكون فيهم البركة. الله يسعدك يا يعني سيدي. نعطيهم فرصة يعني. yep yep. لا لا، قال شهادة. تسمح لي طويل العمر، انا اتكلم حقية يعني، بنعطيهم فرصة، بنعطي كل اللي اختبرناهم قبلهم. لا لا خلاص لا تعطيهم. لا اي اثنين رسبوا لازم نعيد لهم. يا بل يا لا، بل لا يا بل والله. يا بل، دقيقة، احنا الآن دقيقة. شباب شباب شباب، انا مو رافض فرصتكم. العموم ثابت. حاليا هل يوجد round ثاني ولا لا؟ كلامي واضح، خلاص لا تعطيهم فرصة، لا تعطيهم فرصة. عفوا عفوا، ابشر. يوجد راوندين حاليا في ال 2 في 2. مو رافض غير صحيح، غير فرصتكم انا. صحيح. والله يلعن. بعطيك بعطي غيرك. اروح اكلم فهد دقيقة. وبنطول كذا. لا لا ما بنطول، خلونا اخر ناس، عادي عادي، شو المشكلة؟ خلونا اخر ناس. راح نوم. اخر ناس، اخر ناس. عطني فرصة، عطني فرصة وشوف مين يشق. الو. الان لا، نرتب على جنب الان. لا انت لا، ما اسمه رتب على جنب. تخاطب مدرب. لا الرتب، الرتب، انا اتكلم عن رتب، يعني هو الان تحداني. خلاص اذا خاطب رتب انا ثابت. انت لا ما قلنا لك. وش اجل؟ والله انك لوح صدق. ايش تبغى؟ تفاهم انت وياه، ما لي دخل فيكم. انا بكلم، شوف بتعطيني، شوف رسلان، شوف رسلان الحالة، خليني مع رسلان. لا ما ينفع اخليك مع الدو. مش دو هو، والله مش دو طبعا. والله مش دو حقي، والله العظيم مش دو حقي، ما اتفايت معاه في حياتي، ما اتفايت معاه. كذاب والله العظيم انه معاه في البهامس. يا هذيك غير وهذا انا قصد غير هنا. لا لا بس لا انتم قبل كذا يعني. لا والله ما والله ابدا سوا. والله العظيم تعرف انه ما جيت جنبه كذا انه يلا الدو حقي، حياتي ما قلت له الدو حقي. انت هل عادي يكون البلاغ عندي؟ بس اكيد باشرت حالته بلا زحاته. ما ادري عاد، ما ادري انا ما اتذكر، انا اكلمك لان الرجال الحالة. لا تقول والله ما تفايت معي قبل كذا. شوف انا اقصد لك ان انا وياه شو اسمه؟ فنختبر هو لان الحالة. عرفت؟ ادري ربك يكون الموسم ذا بيدرو، ادري ربك. صدري ليش يعني بيدرو؟ عشان اتفاهم معه. يا مدرب. وانا اتفاهم معه يعني ما افهم. يا سيدي. عند سعود. انت ترضى ان ينقطع رزقي ورزق عيالي؟ معكم فرصة واحدة، سلمتوا؟ ليه رزقك في ايش؟ سلمت؟ الشهادة هذه عليها دراهم. 3 2 1 جو. تمام ايوه. انقطع. لا ما سقطت، شد العصعص اقول لك وكذا رقيت فوق السيارة كذا، عرفت؟ الله احلى رقم يجيني في الجوال. شو اسمه شهاب؟ احلى رقم يا سيدي. خلصنا التدريب دق علي. وين بنروح؟ انت احسنت دق علي وما عليك. بس ابشر والله يا رجال يا سيدي. ابو صخر وينك؟ الله حي يا سيدي، هنا قدام المركز في الباركانات فوقنا. يلا تعال المكتب. يلا ابشر. الله حي يا سيدي. معاك. الله يعافيك. وشلونك؟ والله الحمد لله، اخبارك يا سيدي؟ حياك. ها وش تبغى؟ والله يا طويل العمر والسلامة، ما غير نبغى رضاك وسعادتك يا طويل العمر. كل شيء يجي منك يا طويل العمر خير. ها؟ كل شيء يجي منك اقول خير، ان كانه شهادة خير، ان كانه ترقية خير، ان كانه طرد خير، كانت سفير خير، كل شيء خير. حلو. خلني انت وش كم نقاطك؟ والله هي شيء دقيقة بشيك. 752. اعطيني رقمك الوطني. رقمي الوطني؟ ايه. يا شيك وين بطاقتي؟ بطاقتي الهوية في الدرج، بروح في الخزنة اروح اجيبها واجي. يلا هرول هرول. احترام يا سيدي، الاحترام. حياك الله. الله يحييك يا سيدي. رقمي الوطني 7499. كم؟ 7499. 7499. وش رتبتك انت؟ جندي اول يا سيدي. طيب يا ابو من؟ ابو صخر يا سيدي. اها حياك الله ابو صخر. في اسئلة بسالك اياها، لو تجاوبني اياها. ها؟ لو تجاوبني اياها لك هديه من عندي. كم عمري؟ عمرك انت يا سيدي؟ ايه. الواد امزح، السؤال هذا مرة صعب. لا بسالك سؤال. متى تاسست مدينة ريسبكت؟ او متى نهضت؟ مدينة ريسبكت؟ صحيح. 2021. 2021. إيه. خطا. 2020. لا، خطا يا سيدي. تصحح لي؟ لا، ما اصحح لك. انا اسال، انت تجاوب بس. ابشر ابشر، يلا ابشر، خلاص خطا، ما علي، اخطات اول مره. ايه صح. متى عين انور بن محمد قائد للشرطه، او متى رشحوه؟ 2020 يا سيدي، 20 2000. اها، يعني هو كان قائد الشرطه. آه. غلط. بعدها جاء اللي هو، يعني انت قصدك الان قصدك؟ إيه، اخر مره تعين. Okay، yep، قبل 3 شهور. قبل 3 شهور. وش رتبته الان؟ الان وش رتبته؟ إيه، وش رتبته الان؟ وش كانت رتبته يوم صار قائد، تعين قائد الشرطه؟ شوف، يوم عينوه قائد الشرطه كانت رتبته رائد، والان رائد كذلك. حلو. آه. طيب، متى انقرضت الديناصورات؟ قبل مليون سنه. كم بالضبط؟ عطني ارقام. عاد يا سيدي انا ما عشت معاهم، الله يهديك، ما مليون، يعني مليون سنه، مليون كذا، مليون حولها شوي، ها عرفت؟ خلوا مشى، هو مشى. طيب، انور عميد، ادري، عميد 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 عميد، انا داري انك بتسالني، بس انا شو سويت؟ لا لا لا، شوف شوف شوف. انا غلط. لا، ما غلط، شوف، انا اعلمك، انا قلت لك رايد، بعدين قلت لك رايد، صح؟ حلو. شفتك قدك انت قد قعدت تسولف، عرفت؟ وش سويت انا؟ كنت ابغى اشوف اسئلتك، هل انت تسالني الاسئله وانت عارف اجوبتها؟ فلما شفت على طول اعطيتك، قلت لك عميد، عرفت؟ ايه. ايوه، اسالني يا سيدي، عفا عليك. طيب، عطني تاريخ تربيتك انت لجندي اول. مدري انت ايش رتبتك انت؟ جندي اول. جندي اول. متى بالتاريخ؟ قبل 4 شهور، تاريخ يا طويل العمر والسلامه 13/6. كم؟ 13/6 قاعد اكل. عافيه عافيه. عافية. صامولي مع نوتيلا، اوه. صموني؟ صامولي صامولي، انتم تقولوا له صامولي، صح؟ ها؟ خبز مع نوتيلا، خبز مع نوتيلا. ايه، شو تكفى، لا تقول تشرب شاي معه. ايه، مجهز coffee انا. اه كويس، اشوف. Yep. تستاهل يا ابو من؟ صخر صخر. ابو صخر، رقمك الوطني؟ 7499. تستاهل. استاهل وش يا سيدي عاد؟ وش رتبتك انت؟ جندي اول يا سيدي. قم انقلع برا انت بعد. يا سيدي مسجل. اطلع اطلع برا، لا اتوطى في بطنك، يلا برا. ابشر ابشر ابشر، بس قعود كنت بجيب لك، عرفت؟ اطلع برا، اطلع برا، اطلع ابشر. برا. ابشر. اطلع برا، اطلع برا. طيب. ها. بتباشر ولا في بنك؟ ايه، بباشر بباشر بباشر. سيدي، بعد. ها، وش اسمك انت؟ انت رقمك الوطني. نتلني نتلني. 434، تسجيل دخول. حياك الله، توجه سرقة بنك. ها، وش هو؟ حالة بنك؟ اي ايش رايك سيدي تباشر معنا؟ طلع مدرع وفجر البنك فوق روسه. ارواح الناس. اللي تشوفه اللي ارواح الناس؟ عمليات. حلال الناس، طيب. أرسل. فعلا توجه. شوف، نتلني وتتلني والسب انت يا مصعب، انا مستجد من جد اول. توجه. شو 16 عمليات. أرسل. بلاغك يا سعد يا سعيد. هذا منو؟ انت ايش قايل عني؟ في حال يكون ما قلت له شيء والله، جاء. ارسل بلاغك. قال استلمت استلمت. قال هذا ايش فيه، ايش فيه ما يخش ويدق الباب وما ادري، قله ادب وقليل ادب ما ادري شو. يعلق الله يلعن. لا، عضله الجي، عضله الجي. المهم. اي، اسلم. المهم، شوي وانا عاد من لازم يعني اعزز له اخو الوزير. انا الحين انا وكيل رقيب، صح؟ أه. داخل القاك انت متكلم علي. لا، هو جاني قال لي اسمع، تعال المكتب. يا مسلم، ينتني ليه؟ ما ادري، قال لانك تم خشيت بدون، دقيت الباب وخشيت. وما قلت له، ما سمح لك تخش الا شوي اعزز له انا، عرفت؟ عشان ما يقول لي شيء بعد. خفت. انا سامعك تعزز له. ايوه خفت يا رجال من لو رقيب. ايوه خفت. تسبني ليه تسبني ليه؟ خفت من الخوف يا رجال، من الخوف. يعني ما انت رجال تخاف. الضابط هذا اخو الوزير الداخليه، اخوه عقيد. سلاحك وينه؟ يعني ذي الريجي سرقوا بنك تقعد خايف عليهم. روح نغتاله يعني؟ يا فضحي فضحه، يا فضحي فضحه. وين سلاحي؟ وين سلاحي موجود؟ نروح نغتاله؟ شو تسوي؟ انت تقول لي سلاحك وين؟ وين لما ادري يسرقوا البنك وغير. يعني الرجال لو جاك بسلاحهم بترتاح يعني تخاف. لا هذا ضابط الان. تختال يا ولد انت صاحي. اسمع. اي والله لا تدق علم. لا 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 اسمع اسمع. لا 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 علي بالحرام، علي بالحرام. لا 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 حرمت عليك يا رجال، اهدى. يا والله لا لا انا اسف، انا اسف. الامر العسكري يلتزم الصمت. ابشر. عمليات عليه ما في ولا واحده توجهت لي سبب. اسمع طيب اسمع طيب الان وجهوني على سرقه بنك. يا ولد انا تقتلت. طيب مستجد خلاني. والله معلش معلش والله مستجد. الان باشر الميدان ولا وشو؟ 516. اقول اقعد معي. ابشر. ندق على الحين ضاع. يلا ابشر. تبي اقول لهم يسحبوني من الحاله؟ تم مداهمه الموقع. ايه امر مين اقول؟ امري 434 مركز العمليات. اتمنى تسحبني من حاله البنك بسبب امر عسكري. استلمت. انسحب حاليا، الموقع خالي كذلك انسحب حاليا. عندك رقم انت؟ 346 العمليات. وش العلم؟ علم انت الحين من انت من في راسك. انا يا مصعب بن سعود. بيورطني بيورطني. اقول لك علم بغى يطير فيه راسك. بغى يطير فيه راسي؟ اي نعم. يا قوم الخسران من هم؟ عني وش العلم؟ يا في عسكري. تعال المكتب، تعال المكتب. ابد ابد جايك المكتب. يا ولد يا ولد اني طالبك، يا ولد اني طالبك. اسمع اسمع يا اني طالبك، بعطيك فلوس اي شيء اللي تبغاه. لا لا انا كنت تطلبني تعرفني. لا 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 ما خلاص يعني انت فاهم عند الضابط، نتلتني انت ولا صح؟ لا انا ما دخل. تعال انا ما مداني البس هذا قاعد يا طويل العمر قاعد يقول كلام ما هو بزين. انت الحين اسمعني. حط انت تدري ايش قاعد يقول لي ذا؟ ويش؟ يقول دام نتنا خلنا نغتال. غير صحيح يا طويل العمر. يعني انا كذاب؟ لا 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 بس لا لا يعني انا كذاب. فسخ النظاره انت وياه. ابشر. وين النظاره؟ وين النظاره؟ حط عينك بعيني انت وياه. يا طويل العمر حط عينك بعيني. ما شاء الله، الله الله يحفظها الجمال يا طويل العمر. والله علي بيغير الموضوع. علي بالحرام ان انا وش قلت لك ذاك اليوم؟ انت ايش فيك متوتر؟ مين انا؟ ايش فيك قاعد ترمش بسرعه؟ لا كذا انا كذا بسرعه، عرفت؟ بوراثه. خليك رجال وقول اللي انت قلته اول قبل شوي. وش قلت يا صخر ابو صخر؟ ما شيء قلت له ليش، قلت قال لي ليش هتلني الضابط انت تزبزب علي ما ادري وشو. لا لا هو اكيد قال شيء ثاني. لا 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 ما قال الضابط، قال شيء ثاني. الملازم صقر المخلوق. لا والله اني قال الضابط. اها. المهم قلت له والله ما ادري. قال لي انت مزبزب علي ما ادري. قلت له والله ما زبزبت، قلت له حتى انا نتلت معاك. لا ما ادري وشو. شوي شفت قدح علي، عرفت؟ اللي وش اسوي انا يا طويل العمر؟ ابغاك انت اختبره، عرفت؟ انه هو تنتل، فهمت؟ دوبنا قبل يومين انا وياك طالعين. دقيقه لا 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 اصبر اصبر يا رتب. كيف يختبرني اعلى من رتبه؟ لا مش اختبار ميداني. لا انت تو قايل يعني انت كذاب. لا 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 طيب خليني يلا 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 محل الملابس اللي ورا هذا. طيب بالهرجه يا طويل العمر الرجال بيغتهلك. لا انا شوف يا طويل العمر انا مقصد كلامي انه يعني شفت الرجال زعلان، عرفت؟ قلت خلني اشوف يعني اقيس النبض. لا غير صحيح كلامه يا طويل العمر ما لا لا شوف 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 يا طويل العمر، شوف انا بقول لك الان وانت اسمع مني وبعدين بتجاوب انت يا طويل العمر مصعب. انت جالس تلف لا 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 طيب اصبر اصبر اصبر. والله يا طويل العمر انها حشمتك ترى، ولا ترى راعي دنفسه وامور ثانيه. لا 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 شوف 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 انا كان مقصدي يا طويل العمر اني اشوفه لاي درجه زعلان. قلت له ايش رايك نغتال الضابط؟ شفت عرفت اللي اعتز. طلع سلاحه. لا ما طلعت سلاحي. والله ما طلعت. فاعتزه. احلف كذب بعد. لا والله. طيب انا قاعد ابيض وجهك الان، ليش تكذبني؟ انت سود وجه ما شوف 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 يا اكيد لبس لبس كنت وياه. ابشر والله يا طويل العمر جايب اخبارية المفروض ترقيني عليها، بس والله حشمتك ترى. بس اخلص. الله يسلم. احنا بلبس بعد ما هو يخلص يا طويل العمر، ولكن انا بدي اقول لك شيء لين هو يخلص. ورا خلونا نلبس بريحيه. تعال تعال ها يلا اوكي، لا تناظر سيدي، لا تناظر، لا تناظر، يستحي الرجال. لا تناظر سيدي. روح البس. طيب انت هو ما يبغاك تناظر. انا بلبس البس بلبس. والله ما له داعي يعني، حتى مغير ملابسها بدون خصوصية ما له داعي. ما في خصوصية، ولو تبغاني اصورك صورتك. روح ابشر. بس شوف بقول لك شيء، بقول لك شيء يا طويل العمر. ابشر بنلبس الان، بس خليني اقول كلمتين. نفذ امر. ابشر نفذ هذا امر. امد يدي عليه. لا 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 يلا يا صخر يلا، عشان يبارك لنا يبارك لنا. خلص. ايوه نروح نسلم على الحاكم. امشي تحت المواقف تحت، يلا هر ولا هر ولا امر عسكري، يلا بسرعة. يلا ايش؟ بس تم قتلنا. انا استغفر الله العظيم. يا كيف مباشر ما سلمنا على الحاكم يطيل العمر. اقطع وخص، طلع سيارتك، واحد منكم يطلع سيارة سرعة. انا سيارتي هذا انت الثاني في الحجز. حتى انا. الله يوفقك. امشي. اجي اسمع نطلب سيارة من الحاكم، تعال. شلون الزفت هذا؟ اسمع انت يا هلا يا طويل العمر. انت تستلم. ها وين تستلم؟ في المطار. ما في احد هناك يا طويل العمر. خلاص خليك في الجنوب. ابشر. وانت بروح امسك عمليات. انت راح انت خليك في الشمال. يا طويل العمر الشمال ما فيها شيء. راح استلم في الشمال. يا طويل العمر ما تبغاني احميك؟ اكون مرافق لك؟ مرافق. لا حمي نفسي، حمي نفسي انا. راح. ابشر ابشر. اعطيك واضحة ارسل. الى توقف بقاله. اذاك عند وصولك حد الحالة. علم. كذلك 434 بالقرب من الموقع. صحيح توجه. من 103 للعمليات، يعطيك العافية، ونوح على الوحدات كم 11 كم. ولا توقف. عليه الشخص هرب على دراجة. 434 الموجة. حاليا الشخص مستكمل على طريقة البيرو. تمام. ولد وقف، لا مفر من العسكرية. هذا مصدع اللعنة. الو الو. حبيبي ايش فيه؟ هذا وين يمشي؟ هذا كيف نزل تحت فجأة فوق؟ يا عمي هذا مصدع ولا ايش فيه؟ هل فقدتم الرؤية على الشخص؟ صحيح الشخص مصدع. ايه. امامي حاليا الشخص امام البنك. تمام. ما يصير كذا. انزل انزل. ارفع يدك ارفع يدك ارفع يدك. ارفع يدك بشكل سريع بشكل سريع بشكل سريع. بشكل سريع. بشكل سريع ارفع يدك. بشكل سريع. تم تحذيرك كذا مرة، بشكل سريع ارفع يدك. لا والله انه اول مرة. لانك نزلت من مركبة تركب مركبة ثانية. لا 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 اول مرة عند البقالة هناك. ما جاك تيزر. يلا يلا ركب السيارة يلا يلا. ارفع ايدك ارفع ايدك ارفع ايدك. يلا ارفع ايدك. يلا. تم القاء القبض عليك من شرطة السديدية، كذلك تم سرقة بقالة. حق لك طلب محامي. طيب ما يا زميل. حط اللي عندك في السيارة يلا يلا بسرعة. شيله شيله. هذا وش عليه هذا؟ سرقة بقالة. عليه ولا شيء، سرقة بقالة يلا.